काफ़ी आगे चलते हैं। मैं इसके बाद अपने इंतहाई मुहतरम काबिल एहतराम हमारे मुल्क की मशहूर व मारूफ शख्सियत, मेरी मुराद फ़ख्रुल-कुर्रा, ज़ीनतुल-कुर्रा, उस्ताज़ुल-कुर्रा, फ़ज़ीलतुश्शैख़ हज़रत क़ारी मोहम्मद इदरीस आसिफ़ साहब दामत बरकातुहू वो यहाँ तशरीफ़ फरमा है। मैं उनकी खिदमत में गुजारिश करूँगा कि वो तशरीफ़ लाएँ और तिलावत कुरान मजीद फरमाएँ। इसको यहाँ रखना या ऊपर करना, यही रखना है। बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम। قل إن تخفوا ما في صدوركم أو تبدوه يعلمه الله. قل إن تخفوا ما في صدوركم أو تبدوه يعلمه الله ويعلم ما في السماوات وما في الأرض. أو تبدوه يعلمه الله ويعلم ما في السماوات وما في الأرض والله على كل شيء قدير. يوم تجد كل نفس ما عملت من خير محضرا وما عملت من سوء تود لو أن بينها يوم تجد كل نفس ما عملت من خير محضرا وما عملت من سوء تود لو أن بينها وبينه
يوم تجد كل نفس ما عملت من خير محضرا يوم تجد كل نفس ما عملت من خير محضرا وما عملت من سوء تود لو أن بينها يوم تجد كل نفس ما عملت من خير محضرا وما عملت من سوء تود لو أن بينها وبينه أمدا بعيدا ويحذركم الله نفسه والله رؤوف بالعباد قل إن كنتم تحبون الله فاتبعوني قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم
إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية بعضها من بعض والله سميع عليم. ذرية بعضها من بعض والله سميع عليم. إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا
فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم الله أكبر بسم الله الرحمن الرحيم الله أكبر بسم الله الرحمن الرحيم
وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر الله أكبر بسم الله الرحمن الرحيم الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين مالك يوم الدين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
نعبد إياك نعبد إياك نعبد وإياك نستعين الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين صدق الله العظيم हज़रत मोहतरम 2 मिनट हज़रत मौलाना क़ारी अब्दुल गफ़्फ़ार साहब और जुमला इंतज़ामिया बड़ी मुबारकबाद के मुस्तहिक हैं कि इस दौर में जिस दौर में किसी को कोई न चाहता हो और ख़ुसूसन मेरे तबके को कोई न चाहता हो, तो ऐसे लोग यहाँ पे पेश कर देना जो आज भी मेरे तबके यानी उलमाए कराम की, क़ुर्राए कराम की, अहले कुरान की तारीफ़ करें। इस तारीफ़ और तौसीफ़ में यकीनन किसी के ख़िदमात शामिल हैं। अल्लाह ताला हज़रत के हुस्न इंतज़ाम में और इरादों में और हज़रत के मुस्तक़बिल के अज़ाइम में मज़ीद ज़ोर पैदा करें और अल्लाह ताला इस आबादी को, इस आबादी में बस्ती में रहने वाले बाशिंदगान को
حضرت سے استفادہ کی توفیق عطا کرے، اور سب سے بڑی بات یہ ہے کہ اس آبادی کے لوگوں کو اللہ تعالی حضرت پر اعتماد کرنے کی توفیق عطا کرے۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ، یہ تھے استاذ القرہ۔ میں ان کی کیا تعریف کروں گا، میرے پاس الفاظ ہی نہیں ہیں۔ آپ ان کی تلاوت سننے سے پہلے بھی اور بعد میں بھی ان کی تلاوت کے مختلف ہیں۔ ہم ان کے لیے دعا کرتے ہیں کہ اللہ رب العزت انہیں اپنی حفاظت میں رکھے، ان کے علم میں، عمر میں، عمل میں، ذوق میں، جذبے میں، دین کی خدمت میں اللہ رب العزت انہیں مزید ترقی عطا